بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ سرڈھاکہ ویل ءِ سرا آئی جی پولیس بلوچستان ءَ تفصیلی بریفنگ داتگ ءُ گوشتگ، ویل ءَ ہواریں ناشرکار منطقی انجام داں سر کنگ باں۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ناشرکاراں ہرچ پیم کیفر کردار داں سر کنیں۔ ژوب ءَ نو مسافرانی کوش ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا مقدمہ سی ٹی ڈی تھانہ ژوب ءَ ناشناسیں مردم ءِ ہلاپ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ قتل، اقدام قتل ءُ ناشرکاری ہوار ایدگہ دفعات ہوار اَنت۔ بلوچستان ءِ ضلع لورالئی ءَ ناشرکارانی دست ءَ شہید بیوکیں پنجاب ءِ شش شہری آبائی دمگ ءَ کل ءُ کسارت کنگ بیتگ اَنت۔ شہدائے دنیا پور ءِ دو برات عثمان ءُ جابر، گجرات ءِ 20 سالہ بلاول، فیصل آباد ءِ شیخ ماجد، مظفر گڑھ ءِ محمد آصف، لاہور ءِ جنید ہوار اَنت۔ عوام ءُ شہدائے ورثہ ءَ ریاست ءَ چہ زوت انصاف ءِ لوٹ کتگ۔ ژوب ویل ءَ شہید غلام سعید ءِ لاش چارگ ءَ پد کماش ہم شدت ءِ گم ءَ چہ وفات بیتگ۔ غلام سعید ءِ جسد خاکی آئی ءِ آبائی دمگ ءَ سر بوتگ، گڑا مقتول ءِ کماش غلام سرور ءَ ہما دمان ءَ بیران بوتگ۔ آئی ءِ نماز جنازہ 15 ایل ءِ اسکول گراؤنڈ ءَ ادا کنگ بوتگ۔ زیارت ءَ منا زرکٹی ءِ ڈیم ءَ بڈتگیں سئے جنکانی تہا دو جنک رکینگ بوتگ۔ اشانی چہ یکے شمائل خان ءَ انگت ءَ بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ جار جتگ۔ داد ءِ وداریگیں۔ 19 جون ءَ زیارت ءَ منا زرگٹی ڈیم ءَ سئے جنکانی بڈگ ءِ ویل پیش اتکگ۔ کوئٹہ ءِ دمگ ہنا اڑک ءِ نزیک اسپن کاریز ڈیم ءَ یک جنکے بڈتگ۔ پکنک ءِ واستہ اتکگیں فیملی جنک اسپن کاریز ڈیم ءِ آپ ءَ ڈبتگ۔ لاش کشگ ءِ واستہ پی ڈی ایم اے ارکان ءُ ایدگہ سوشل ورکر کوشست کنگ ءَ اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ آزاد کشمیر ءِ دارالحکومت مظفر آباد ءِ ہاسیں تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ آئی ءَ سول سوسائٹی ءِ نمائندہاں چہ ہاسیں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ یک پر اثر سوال ءُ جواب ءِ نشستے ہم برجم دارگ بوتگ۔ اے تہا کشمیری مہلوک ءَ پاکستان ءُ پاک فوج ءَ گوں وتی جذبات ءِ بے ساختہ درشانی کتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی یک روچی تر ءُ تاب ءِ واستہ بحرین ءِ دارالحکومت منامہ ءَ سر بوتگ۔ بحرینی وزیر داخلہ ءَ محسن نقوی ءِ استقبال کتگ۔ منامہ فورٹ آمد سرا وزیر داخلہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ وزیر داخلہ ءَ بحرینی ہم منصب ءَ چہ گند ءُ نند ءَ باہمی دلچسپی امور ءُ سیکیورٹی کمک ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔